Як гурӯҳ бародаро аз масҷид омада буданд, аз мо хоҳиш карда буданд, ки дар ҳамон будане ки мо дар Хуҷанд будем, дар яке аз маъракаҳо қиссаи ҳамин се нафар ки дар ғор афтида буданд ва чӣ гуна онҳо аз ин ғоре ки оқибат онҳоро ҳалок мекард халос шуданд, аз мо хоҳиш карданд, ки ҳамин қиссаро бори дигар шумо қисса кунед, то ки сабт шавад ва мо аз ин истифода барем. Худо хоҳад, бародари азиз, ба ваъдаҳое ки худи бародаро бар мо карданд, ҷумъаи оянда ки худшон ҳузур доранд, барои ҳамин мо таъхирмон барои ҳамин буд, ки онҳо ҷумъаи гузашташ меомаданд, занг заданд, ки мо омада наметавонем. Алҳол занг заданд, ки ҷумъаи оянда мебием, ҳамин дар ҳузури мо қисса шаваду мо сабти ҳамина гирем. Барои ҳамин, додари азиз, иншоалло ман қиссаи ин се нафаре ки дар ғор афтиданд, бо чӣ сабаб аз ғор ино халосӣ ёфтанд ва он амалҳое ки оно чанг зада буданд чӣ амал буд, худо хоҳад ман як тариқи муфассал атрофи инҳо барои шумо баён мекунам, агар худо барои мо муҳлат диҳад, агар худованд барои мо вақт ҷудо кунад. Дуюм, дар бораи саҳоба, мартабаи саҳоба ва дӯст доштани саҳоба ва хизмати онҳо хоҳиш, бисёр хоҳиш, як ё ду ҷумъа суҳбат кунед. Яъне бародарои мо дар бораи саҳоба, мақсад мурод аз саҳоба ҳамнишинҳои пайғамбар, дар бораи саҳобаҳо, маънои саҳоба, мартабаи саҳоба, хизмати ин саҳобаҳо дар он замон мақсад баён кунед, то ки аз онҳо ин бародарои мо истифода барад. Худо хоҳад, иншоаллоҳ, шояд ки баъди ин ҷумъаш ман атрофи саҳобаҳо ҳам барои шумо суҳбат дошта бошам, ки саҳобаҳои пайғамбар чӣ хидматҳо карданд, чӣ мартабаҳо доранд, касоне ки дӯстшон медоранд чӣ натиҷа дорад, касоне ки бад мебинанд ба чӣ рӯбарӯ мешаванд. Худо хоҳад, иншоаллоҳ, ман барои шумо боз инам ягон ҷумъаи дигар шояд баъди ин мавзӯъро ҳам худо хоҳад барои шумо мерасонам. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: كان من دعاء رسول الله صلى الله عليه وسلم: اللهم إني أعوذ بك من زوال نعمتك، اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك. رواه مسلم. حضرت عبدالله رضی الله عنه، فرزند حضرت عمر رضی الله تعالی عنه، فرمود که از دعای رسول اکرم صلی الله علیه و سلم به حساب می رود این که جناب می گفتند: اللهم اینی اعوذ بک من زوال نعمتک. برادرای عزیز و گرامی، دعای رسول اکرم صلی الله علیه و آله و سلم که خیلی دعای زیبای، خیلی دعای خوبه که شاید این دعا به یاد ما و شما کم برسد یا شاید نرسد. به خاطر میخوانم که این دعا برای ما و شما یک درس امروزه شود و من بعد ما و شما این دعا را همیشه در نمازهای خود دعا کنیم. حضرت میگفتند: پروردگارا، از زوال نعمت به سوی تو پناه طلب میکنم. اولین چیزی که حبیب خدا به سوی پروردگار پناه طلب میکنم، از زوال نعمت به سوی تو پناه طلب میکنم. هست شخصی که در نماز خود دعا کند که خدایا از آن نعمتهایی که من در داخل او هستم، آن نعمتهایی را که برای من نصیب گردانیدی، این نعمتها را از بالای سر من دور نگردان. شاید باشد بنده های، شاید باشد که نعمت خدا را یادآوری کنند، لیکن اکثریت ما و شما در یاد فراموشیم. ما نعمتهای خدا را کم یاد میکنیم. حضرت علی رضی الله عنه میگفت ان من النعیم الدنیا یکفیک الاسلام نعمتا. از نعمتهای دنیا برای بنده های خدا اسلام بهترین نعمت است. هست بنده هایی که برای اسلام داشتنشان به سوی خدا شکرگزار باشد، گویند که حمد و ستایش از برای تو ای پروردگار که ما را در دین اسلامت نگه داشتی، ما را مسلمان گردانیدی. بهترین نعمت برای ما و شما اسلام، فخر بر اسلام، افتخار به اسلام. ماها همیشه باید افتخار داشته باشیم. ای پروردگار هزارها شکر به سوی تو که به این نعمت اسلام ما را رسانیدی، ما را مسلمان گردانیدی. بهترین نعمت. ببینید نعمتهای پروردگار را یاد میکنیم، بعدا به سوی پروردگار پناه طلب میکنیم که خدایا این نعمتها را از ما دور مگردان. ببینید حبیب خدا دعا میکرده است، خداوندا پناه طلب میکنم به سوی تو از رفتن نعمتهایی که برای من نصیب گردانیدی، از رفتن اونها، از گرفتن اونها، از دور کردن اونها. خدایا من به سوی تو پناه طلب میکنم. ماها باید همیشه پیرو بر رسول اکرم صلی الله علیه و سلم باشیم. برادرای عزیز و گرامی، نماز خوان شدن تو نعمت است، مسجد آمدن تو نعمت است، روز جمعه را قدردانی کردن تو نعمت است، خدا را شناختن نعمت است، پیغمبر خدا را شناختن و امت شدن نعمت است. اینا همه نعمت هست. بغیر آن نعمت هایی که شما چه از نعمت گوش دارید، چه از نعمت چشم دارید، چه از نعمت این دست هایی که حرکت دارند، پای هایی که شما را به همه منزل میرسانند، بغیر این نعمت هایی که اینا قیمت ندارند، اینا ارزش ندارند. خدای نکرده اگر کدام از ما و شما امروز اگر از زبان مانیم و طبیب اگر پیدا شود گوید 100,000 دلار میتی زبان تا برقرار میکنیم، ما و شما تیاریم. ما و شما قرض میکنیم، خانه ها میفروشیم برای برقرار کردن زبان. پس اینا ارزش ندارند. این نعمت هایی که در وجود شماست و من تحقیر نمیکنم و شما را پس نمیزنم، شاید که بار هم ما و شما یاد نسازیم که هزار شکر ای پروردگار با این نعمت دستی که من دستم در دست پدر و مادرم، من اینو با این سر فرزند سیله میکنم یا دیگر کاری را که با این دستم انجام میدم. بار هم یاد نکنیم. اینا نعمت هستند. حبیبی خدا گفتم پروردگارا از این نعمت هایی که یاد شد هزار شکر که من داخل این نعمت ها هستم و به سوی تو پناه طلب میکنم خدایا از آن ساعتی که این نعمت ها را از من بگیری پناه طلب میکنم. و تحول عافیتی. حبیبی خدا گفتند خدایا به سوی تو پناه طلب میکنم از این که امروز تنی صحت دارم، تنی صحت مرا اگر مبدل به مریض بگردانی، اگر بدن مرا درمان سازی، اگر مرا بیمار بسازی، خدایا به سوی تو پناه طلب میکنم. این تنی صحت نعمت است، خدایا از من جداش مگردان. این تنی صحت بود که شما را به مسجد آورد. این تنی صحت است که شما در پیشگاه پروردگارتان راست میشوین و پروردگار عبادت میکنین. سبحان ربی الاعلی میگوین، سبحان ربی العظیم میگوین. این تنی صحت است. و فجاءت نقمتی، حبیب خدا گفتم پروردگارا پناه طلب میکنم به سوی تو از آمدن بلا و عذابی که ناگهان بالای من میآید. ناگهان بی خبر یکی یک باره بالای من آن عذابی که میآید، به سوی تو پناه طلب. و جمیع سخطی، و خدایا به سوی تو پناه طلب میکنم از تمام آن غضبهایی که نزد توست، از غضب تو پناه طلب میکنم. ببینید حبیب خدا از چی چیزها پناه طلب کرد؟ از رفتن نعمت، از رفتن تن صحت، از آمدن عذاب ناگهان و از تمام غضبهایی که نزد پروردگار است. پناه به سوی پروردگار طلب کرد. این چهار چیزی که حبیب خدا پناه طلب کردن، پناه طلب کردن این برای همه ما و شما هم ضرور است برادر عزیز، ضرور. اگر جمله جهانم خصم گردد، نترسم چون نگهبانم تو باشی. ز شادی در همه عالم نگنجم، اگر یک لحظه غمخوارم تو باشی. پروردگارا نعمتهای تو آنچنان زیاد است که ما این نعمتها را حساب کردن میتوانیم. خدای مهربان برای ما چنان توفیق نصیب بگردان، چنان بیداری نصیب بگردان که ما شکرگزار نعمت تو باشیم، نعمتهای تو را همیشه یادآور باشیم. خدایا با این نعمتهای داده تا لحظه های آخری از حیاتمان این نعمتها را همراه ما نگه دار. خدایا این نعمتهایت را از ما سلب مگردان، از ما مگیر. خدایا ما بندگان ضعیف تو هستیم، ما بندگان بی صبر تو هستیم، ما بندگانی که در هیچ مشکلات تو طاقت نداریم. خدایا بدنهای ما را بیمار مگردان. خدایا از عذابهایی که چی ناگهانی می آیند چی غیر ناگهانی می آیند، خدایا ما بندگانت را محافظت بفرما. خدایا از همه غضبهایت اهل جمعیت ما، تمام مسلمان ها را خدایا از غضبت نگه بدار. خدایا آرزوهای این جمعیت ما را حاصل بگردان. خدایا این نماز از ما قبول بگردان. پاداش این نماز در نامه اعمالمان خدایا کتابت بفرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم آمین یا رب العالمین. برادر عزیز و گرامی، خداوند در قرآن فاسألوا اهل الذکر ان کنتم لا تعلمون، صدق الله العظیم. در سوره نحل پروردگار می‌فرمود شما آن چیزی را که نمی‌دانید از میدانستگی ها پرسید. اینجا یک گروه برادرای ما که سوالهایی که ارسال کردن به خاطر که به جواب اونها شناسایی پیدا کنند. خدا خواهد انشاءالله من در این سوال ها جواب میگردانم. برادر عزیز و گرامی، شما بچه های به عقل هستین، همون تلفن هاتون خاموش کنید. تلفن های شما بسیار خلل میتید، همون آوازاشون بگیرین. او قدر به فکرم که بفهم نیستین، همون آوازاشون بگیرین. اگرچه خاموش آنم نکردین، آوازش بگیر. خب، السلام علیکم داملای عزیز حاجی میرزا، خواهش دارم ما از سر خاصار جمعه خوانی می آییم. شما گفتید که قصه سه نفر در غار را قصه میکنم. کی داملا قصه میکنید؟